من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان، امید کرنا تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیر و خیریت نال ہوسو۔ اج نی ویڈیو بنانے نا مقصد اے ہے کہ کل سی ماڑی ہیپی برتھ ڈے تے سالگرہ سی۔ جنہاں دوستاں وش کیتا، انہاں نا میں شکریہ ادا کرنا۔ یوٹیوب اپروں، فیس بک اپروں جنہاں بھیناں بھراواں میسج کیتے، یوٹیوب چینل نے تھرو یا فیملی نے جنہاں بندیاں می میسج کیتے، اور یو کے چ وی بے شمار دوستاں میسج کیتے، ساریاں نے کیونکہ میں ناں نہ گھنی سکنا، اسپیشلی جنہاں فون کیتے، میسج کیتے، کچھ تے میں جواب دئی اوڑے۔ پاکستان وچ وی دوستاں کیتے، باقی ملکاں چ وی کیتے، تے ساریاں نا میں شکریہ ادا کرنا جناب۔ اک واری فیر جنہاں فیس بک پیج نے ذریعے کیتے، یوٹیوب اپر، واٹس ایپ میسج کیتے، ساریاں نا تھینک یو ہے جنہاں کال نے ذریعے رابطہ کیتا۔ تے جناب عالی اسپیشلی بھائی امجد نے یو کے چ انہاں فون کیتا جناب، میسج وی کیتا ہویا، انہاں نا میں شکریہ ادا کرنا یو کے چوں۔ تے چوہدری شفقت صاحب ہن، چوہدری نزاکت صاحب ہن، چوہدری عباس سکندر صاحب ہن، مڑی ہور وی باقی دوست یار جنہاں میسج کیتے ہن، میرے چاچو محبوب اعظم صاحب ہوراں میسج کیتا، انہاں نا بہت شکریہ ادا کرنا ماڑی فیملی چوں۔ تے ماڑے بھرا اسپیشلی بھائی شوکت صاحب ہوراں میسج کیتا انگلینڈوں، ہور وی دوست یار ہے جنہاں انگلینڈ وچوں رابطہ کیتا، کال کیتی ہے، لیکن کیونکہ ساریاں نے ناں تے نہ گھنی سکنے، پاکستان وچوں بھائی ثاقب لیاقت ہن، چوہدری شمریز ہے، اس تو بعد چوہدری عنبر ہن، ہور وی کئی دوست ہن جنہاں رابطہ کیتا، چوہدری نثار ہے، چوہدری اسرار شاہ صاحب ہن، ہور وی بے شمار دوست ہن، کلیم، مڑی کے باقی عظیم صاحب ہن، کنیلی تھوں انہاں میسج کیتا جناب، فیس بک اپر وی آخیا شکریہ ادا کرنے آں۔ اور فیس بک نے فرینڈ ہن جنہاں انہاں وی میسج کیتے، انہاں نا میں اسپیشلی شکریہ ادا کرنا۔ تے باقی دوستاں یاراں جنہاں رپلائی نہ دے سکیا، انہاں معذرت ہے۔ جنہاں بھیناں بھراواں میسج کیتے یوٹیوب پر، جنہاں جواب دے سکیا، جنہاں نہیں دے سکیا، انہاں تے معذرت ہے، کیونکہ کمنٹ وی آئے ن، میسج وی آئے ن، ساریاں نا جواب تے نہ سا میں دے سکنا۔ انہاں نا اس ویڈیو نے تھرو میں شکریہ ادا کرنا کہ ماڑی لمبی عمر تے انہاں دعا کیتی ہے اور می یاد رکھیا۔ تے ساڑے یوٹیوب چینل کی تکو، لائک کرو، سبسکرائب کرو، ویڈیو کی شیئر کرو۔ آئندہ وی تساں انشاءاللہ چنگیاں چنگیاں ویڈیو ساڑے چینل پر لبسن۔ تے بہت بہت شکریہ۔ اس ویڈیو تو اجازت چاہنا، کیونکہ کل میں آپوں وی بزی ساں تھوڑا، کیونکہ ولاگ جیا بنانا سی، جیڑا لوکاں بل کالونی جمع کرائے، اس نی ویڈیو چینل پر اپلوڈ کیتی ہے جناب۔ تے پھر دوبارہ میں اپنے گراں نے لوکاں نا شکریہ ادا کرنا جنہاں میں بس جے وش کیتا، باقی دوستاں یاراں نا سبھاں نا شکریہ جیڑے ماڑے یوٹیوب چینل تکنے میں برتھ ڈے وش کیتی ہے۔ تے امید کرنا اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ تے اسا تو اجازت چاہنا، سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان۔ تے ملساں انشاءاللہ اک نئی ویڈیو نال۔ تے اج نی ویڈیو بنانے نا مقصد ایہہ سی کہ تساں نا شکریہ ادا کراں جنہاں میسج کیتے، می اتنی محبت دتی ہے، پیار دتا ہے۔ تے تساں نی دعائی نال اج اتھے جیاں پجے آں انشاءاللہ۔ تے مزید اگے وی سپورٹ کرسو، تساں سپورٹ نی ضرورت ہے۔ تے تھینک یو، ویلکم جناب، سارے اپنی فیملی نا، یوٹیوب فیملی نا، تے سبھاں دوستاں یاراں نا، کیونکہ سب دوست یار ہی ساڑی ویڈیو تکنے چاہنے۔ انشاءاللہ نویں ویڈیو نال ملساں۔ اللہ حافظ۔